السلام عليڪم منهنجو نالو محمد آصف آهي. اڄ آئون هڪڙي ننڍڙي وڊيو ڪلپ ٿو ٺاهيان. وڊيو اها هوندي جو اسان جو جيڪو آهي سو گاڏي ڌڪائڻي آهي مونکي ۽ گاڏي جو جڏهن ته اسان بريڪ ٻڌي ڇڏيو آهي، هينڊ بريڪ ڇٽيو پيو آهي. ماڻهن کي اها خبر ڪانه هوندي ته بريڪ لتائي پئي آهي يا هينڊ بريڪ ڇٽيو پيو آهي، ان جو ڇا مقصد آهي. ۽ انهي جو اسان جو هڪڙو جيڪو آهي سو ڪيميرا مين هو توهان ڏسي ٿا سگهو هڪڙو ابوذر نظاماڻي اهو پريان ويٺو آهي. ۽ هاڻي توهين اچو ته آئون توهان کي جيڪو آهي سو هي ڏيکاريندس اسان ڪيئن بريڪ ٻڌي ڇڏيو آهي. هي توهان ڏسي ٿا سگهو اسان هتي بريڪ جيڪو آهي سو اهو ٻڌي ڇڏيو آهي ۽ انهي تان هاڻي گاڏي ڪانه ڌڪبي ڀلي ٻه ٽي مڙس هجن ۽ هيڏا هينڊ بريڪ به ڏسي ٿا سگهو هينڊ بريڪ به ڇڪيو پيو آهي ۽ هاڻي اسين اينداسين پنهنجي جيڪو آهي سو وڊيو تي توهان ڏسندا انشاء الله انجواء ڪندا انهي وڊيو ۾ وڊيو توهين ڪمپليٽ ڏسندا توهان کي مزو ايندو. اسان جو دوست هڪڙو اچي پيو ڏسون ٿا هن کان گاڏي ڌڪايون ٿا. ادا جاني هي ٿورو هٿ وجهائجو گاڏي ٿورو چڪ هڻي آئي الاء ڇا ويل اسان کان چرن ڪو ٿا ٿورو ڌڪو ڏيارجو ڪجهه جيسين گاڏي ٿورو کلي وڃي. ڀا توهان به ٿورو اچجو الاء ڇا چڪ هڻي آئي الاء ڇا گاڏي. شاباش شاباش ٿورو رڳو زور وٺندي پوء پاڻ صحيح ٿي ويندو شاباش. يار ٿورو ادا ڀاء قرب ڪرو ٿورو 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 رڳو اڳيان چري وڃن چڪ چڪ وجهو ويٺي آهي ويل ٿورو رڳو ويل چڪ کائي پوء پاڻ چالو ٿي ويندو ادا ٿورو طاقت لايو ٿورو ٿورو همت ڪريو همت ڪريو همت ڪريو ماما ٿورو هٿ وجهي نه ويل چڪ هڻي آهي نه ٽوچن نه بس ويل ٿورو چڪ هڻي ويو آهي اهو صحيح ٿي ويندو موٽر سائيڪل تي ٽوچن ٿيندي آهي هي ٿورو رکو ٿورو رکو هي گاڏي ويل چڪ ڇڏي ادا هلي هلي ادا اچو ڪوشش ڪرو هتي ايندي ايندي بس اوچتو ائين بند ٿي وئي ويل چڪ هڻي ويو ڇا اڙي بيهه ٿورو ها به دماغ مارو هي هتي هي ٿيو پيو هينڊ بريڪ مٿي ٿيو پيو اچو ٿورو شاباش بس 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 هاڻ هاڻ بس شاباش بس ادا هي دوستن توهان ڏٺو ادا توهان جي مهرباني منهنجا دوست ادا مهرباني هٿ ڏيو چا مهرباني مهرباني اهو معاف ڪجو نه نه هو ويل صحيح هئا اسان مڙي جوڙو رڳو مذاق ڪيو هو اسان ٿورو ڏسو دل ۾ نه ڪجو ٺيڪ آهي اسان ٿورو توهان سان مذاق ڪيو هو صحيح مون آنسر ڪري ڇڪي ڏيو هو جيڪو آهي نه اسان جو وڊيو پيو ڀري هو پريان ڏسو ٿورو اسان مڙئي ٿورو مذاق دل ۾ نه ڪجو ٺيڪ آ مهرباني توهان جي. ابو هليا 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 ٿورو ڌڪارا هليا يار ٿورو ٽائر ٿورو چڪ وجهي آ نه ٿورو ڌڪايو ته ها ٿورو ڌڪو ڏياريندو صفا معنيٰ نه ويهان ڪو ٿو رڳو ٽائرن جو چڪ نڪري اهو چالو ٿئي ٿي گاڏي جا ٽائر چڪ وجهي آ نه نه ويهان ڪو ٿو وري هنن تي زور سندو جام شاباش شاباش جو ڪوشش ڪرو ٽائر ٿورو جيڪو آهي جيسين چڪ پنهنجو ڇڏندو ٿورو رڳو ويل تيز ڦرن پوء بس شاباش شاباش ڪوشش ڪرو شاباش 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 اڃا هي معنيٰ ويل چڪ ڪونه پيا ڇڏندو قرب ڪرو ابوذر ٿورو زور وٺائيندو ڪوشش ڪرو چالو ٿئي پئي گاڏي صفا جام ٿي وئي آهي ويل چڪ هڻي آهي بيرنگ چڪ هڻي آهي الائي ڇا هڻي اهو جيسين چڪ ڇڏي بس تون هليا نه ڪوشش ڪر هلي ڏسو رڳو هي ويل چڪ آهي چڪ الائي ڪهڙو ويل چڪ هڻي ويو بيرنگ ڦاسي پيو اٿس ڇا ٿورو معنيٰ رڳو اهو ٿي وڃن شبا هاڻي بس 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 ها هاڻي جيڪو نمونو آهي اهو صحيح آهي ٺيڪ آهي هيء گاڏي جا ويل صحيح هئا مڙئي ٿورو مذاق ۾ اسان وڊيو ڀرائي آهي ٺيڪ آهي دل ۾ نه کجو مڙئي ٿورو اسان اسان مڙئي وڊيو هڪڙي ڀري آئي اسان جو دوست هتي وڊيو ڀري ان کي ٿورو هٿ لوڏائي هيڏو ڀري اڳيان آئو. توهان ڏٺو ٻه ٽن ڄڻن کي اسان اها گاڏي ڌڪائي هئي پر هي ڳوٺاڻا ماڻهو آهن هنن جو ماشاء الله جيڪو جسم طاقتور آهي هينڊ بريڪ به ڇڪان پيو بريڪ تي به بريڪ به ٻڌو پيو اسانجو تڏهن به گاڏي کي ڌڪيو وڃن هاڻي مونکي لڳي ٿو ته سنگرو ٻڌڻيون پونديون ٽائرن ۾ پر انشاء الله وري به ڪو اهڙو ماڻهو اچي ويندو اسين ڪوشش ڪرون ٿا. ۽ هن وڊيو کي توهين ڏسائي ڏسي پوري مڪمل ڏسي انجواء ڪندا انشاء الله. ڪي منهنجي سمجهه ۾ هي ڳوٺاڻا ماڻهو معنيٰ ڇا به ٻڌي هي اهو رول معنيٰ ٽوڙي ويندا منهنجي حساب سان اها ڳالهه صحيح آهي. توهان پاڻ ڏسجو ڪامياب ٿئي ٿو ڇا اهو توهان ڪمينٽ ڪجو وڌيڪ پاڻ. اها ڳالهه صحيح آهي مونکي جيڪي هينئر دوست آيا هئا جن گاڏي ڌڪي هئي مونکي ڊپ هو ته اگر گاڏي نه ڌڪي ته هي گاڏي کي ڪوڏرو هڻندي به دير ڪونه ڪندا ان ڪري مونکي وڊيو به ڀرڻي آهي ۽ منهنجي گاڏي به بچائڻي آهي ان ڪري باقي توهان دوستن جي مونکي هيلپ کپي شڪريه. اسان جو دوست هڪڙو اچي پيو وري پري کان. ڪوڏر کڻيو اچي اسان کي ڊپ آهي اڄ يا ته اسين گاڏي مان بيزار ٿينداسين يا اسين پنهنجي ان مقصد ۾ ڪامياب وينداسين پر هاڻي آهي ڪافي دور آهي جيسين پڄندو ته. 25 ڄڻا ٻيا اچيو وڃن يا هن ڀاء جو هينڊ بريڪ يا هو ٽوڙي ڏين پاڻ کي هٿ ۾ يا اسان جي جيڪا ويڊيو من اصل ڪامياب ٿئي. اصل منهنجو ڀئي ڇا آهي خبر اٿو ڳوٺاڻا ماڻهو همدرد هوندا آهن هو ڏسندا آهن جتي هڪڙو پيو مدد ڪري نه اسين سڀ ان جي مدد ڪرون. السلام عليڪم خوش آهيو تيار دور خوش هوندو ڪهڙا حال خوش لڳا صحيح خوش هوندو بيٺا آهيون گاڏي چڪ هڻي آئي آهي ويل چڪ هڻي آهي نه هاڻي جيسين ڌڪجي ته پوء وري اهو جو ويل چڪ ڇڏن پنهنجو بريڪ بيرنگ ٽٽي ويو الائي ڇا هاڻي همراهه جام آهن پر هن زور لائي لائي وري اچي واپس ويهي رهيا آهن هاڻي هڪڙو هي ٻيو اچي ٻه اسين آهيون ڏسون ته ڪجهه ٿورو رڳو پنهنجو چڪ ڇڏي وڃي سو ان ڪري هتان کان آيا آيا ٿي ويا ٿي هيڏانهن ٿورو وساڻن تي ويا ٿي هاڻي هتي چڪ هڻي بيهي رهيا هاڻي واپس ٿا وڃون پر رڳو هي ويل پنهنجا چڪ ڇڏن سو ان ڪري منهنجو ڀاء ڏسي ته هن هي اڌو محسن تون به هٿ وجهائين ٿورو هي ڇا آهي برف آهي اها تنهنجي ڳري ايندي جيسين هتي گهڻا ڌڪا نه پوء تون کڻي وڃ ڀلي تون هن کي ڀلي کڻي وڃ اڙي هو مامو به ويو هليو. چاچا هيڏانهن ڀاء او ڪوڏر وارا. مان ٿورو گاڏي ڌڪائيندا گاڏي ٿورو ويل چڪ هڻي آهي نه ويل ٿورو چڪ هڻي ويو آهي نه ان ڪري ٿورو دوست جيڪي نه نه اهو ڀلي وڃن ڇڏو اهو هڪڙو اهو گاڏي ٽائر ڦاڙائي ڏيندو ويو مان هي ٿورو ڌڪايو ٿورو ويل چڪ هڻي ويو آهي نه ٿورو رڳو جيسين ويل ڪجهه ڦري وڃن ڏسو گاڏي ڳري ڪيڏي ٿي وئي آهي ڏسو شاباش همت ڪريو شاباش همت ڪريو معنيٰ گاڏي گيئر ۾ صفا هلڻ لاء تيار ڪونهي هو شاباش همت ڪريو همت ڪريو. ڳالهه ٻڌ هن ۾ ڪا ٽوچن جي ڪا شيء آهي نه؟ ٽوچن جي ڪجهه ڪانهي نه ڇا ڪرون. رسو بسو ڪا اهڙي شيء. ٽوچن به ڇا سان ٽوچن ٿيندي هاڻي ٽريڪٽر هن کي ٽوچن ڪندو ڀئي. منهنجو اچي ويو پويان. پوء هاڻي رسو وري اسان کي ڪٿان هٿ ڪرڻو پوندو. چوان ٿو نه هن سان ٻڌي. ٿورو ٿورو پاڻ ڏسون ڀلا ٿورو ڀلا چڪ ڇڏي وڃي ٿورو ڏسون چڪ ڇڏي وڃي ڀلا ڪوشش ڪرو. هليا عمر دراز بابا هليا هليا ٿورو ڪوشش ڪر هليا ڏس ويل چڪ هڻي آهي نه ٿورو ڏس ها يار اهو هتان کان آيا ٿي بس هتي جيڪو ٽڙڪ ڪري اوچتو الائي ڇا ٿي ويو ڪوشش ڪرو ڏسو شابا همت ڪريو شابا همت ڪريو اهو به اي اسانجي ڌڪي جي وڊيو ته نه پر بس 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 هاڻ ڏس مهرباني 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 اهڙا طاقت ۾ هن جي ويو جواني جو رت آ ماشاءالله جواني جو رت آ توهين هن کي جيڪو آ نه هن کي هين ڪري ڇڏو گاڏي گاڏي جو ويل صحيح هو اسان محسن مڙي ننڍڙو هڪڙو مذاق ڪيو ٺيڪ آ دل ۾ نه ڪجي دل ۾ نه ڪجو مهرباني توهان جي مهرباني توهان جي مهرباني. اسان ايترن ڄڻن کان هي گاڏي ڌڪائي آهي جو هاڻي انهن جي به اسان جهڙي دل آزاري ڪري ڏي آهي. ويندي ويندي اسان کي اهي بددعائون پيا ڏين ته چون ٿا هاڻي جي توهان جي گاڏي حقيقت ۾ چڪ هڻي ويندي تڏهن به اسين ڪونه ڌڪنداسين. ان ڪري هاڻي اسين هتي پنهنجي وڊيو کي جيڪو آهي سو اينڊ ٿا ڪرون. انشاء الله توهين ڪمپليٽ وڊيو اها ڏسجو توهان کي مزو ٿيندو انشاء الله.